بسم أبن ولدن منفس قدسن حدا أملاخ أمين كإجزاء ربنا كقويتنا يسكسوس أجان سلامنا عخم يخون إجزاء بدردنا متن لو مدما هيوتن زي مماتن بزبل نا إجزاء قال تمرتي كن مهارنا إجزاء رما أبربنا بزلوه يا وزخنا منفس قدس نزل تمرت زيك حتملنا نعو أحلفنا كنهينا إجزاء سمس جنا يخون هيوتن زي مماتن زبل أب خلاي تيموثيوس ملختي نرخو وطري عسرت نرخو قاليو እግዚአብሔር ድማ በዚህ ቃል ዝክምረና እዩ ህይወትን ዘይሙማትን ወይ ድማ ህይወትን ዘይምጥፋእን ብዝብር ሲና ክንርኢ خلاص ጢሞቴዎስ ምዕራፍ 1 ከቁጥሪ 8 ክሳብ 16 ዘሎ ናይ እግዚአብሔር ቃል ሓዮና ንንብብ ከምዚ ይብል እምባር ብዛዕባ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምምስካርን በአይ ናይ ክርስቶስ እስርን ኣይትሕፈር እኳ ደኣ በቲ እግዚአብሔር ዝህበካ ኃይሊ ምእንቲ ወንጌል ምሳይ መከራ ተቀበል እምበር ንሱ ብግብርና ዘይኾነስ بفقادون بتي بإيسوس كريستوس قدم زمانات زتوهبنا ጸጋን አድሓነና بقدس وعون صوعنا እዚ ጸጋ እዚ ብምምጻእ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ተገለጸ ንሱ ንሞት ስዒሩ ንህይወትን ዘይሙማትን ብወንጌል ናብ ብርሃን አውጽኦ ብወንጌል ናብ ብርሃን አውጽኦ አነውን ናይዚ ወንጌል እዚ አብሳረ ሐዋርያን ናይዛውን መምር ክኸውን ተሸምኹ بزي مهنات زيخا أي مكراز قبل زلهو جنا نمن كم زعمنخو سلز فلت أي حفرنية نسخة نتيجة هاو كوا حدري كساعة ما عالت قويتك حلو اللي كم زغل رجز أنياية اتكاوي سمع حي قنعة مرتي كما أمنت جرخا بتبقى يسوع كريستوس دركب إمنة فقرن حلوه نتي بحدر سوا كحكي بتي أنا حدير زل منفس قدس حلوه يتوما أبي سأزلو خلاتهم كم زلوا متفلتي خا أمونجوم كوا في جيلوسن هيروا جيلوسن يوم إجزاء بيتسب هيرو هنا سيفارو محرتي هبام نصب مساري أي نتي حفرة بزح جزاء عارفون يومه أرومي مسأون كساعد رخبني بزح دقيم إيو بتام علتتي أقويت إجزاء محرتي هبام أو إفسن كنا كم زجر قالون نسخة صبيخة تفلتي خا نولا يود وانا نتوز مسألة زيكا أوتش منت زلوا أبتي رنا يمخنات وطرع عسرت بفلاي دم تايلنا إذا أجازي بمسأ مرحينا يسوع كريستوس تجلس أمثاله نصو نموت سعيرو زي أبير مسكن نهيواتن زي مماتن بوانجل نبرهن أوصع هيواتن تاي مهان زي مماتن بمنتا بجرنا يخوني بنامن بنا يسوع كريستوس بيزانات قويتنا يسوع كريستوس أما قارب مستقبله كموت يخوني تسيو كموت كتسخ لجنات هي حزي تسيو هيوات حزي تسيو سرك حزي تسيو زي ممات حزي تسيو لمتى لموت سعير ويو لموت ندعرنا أسعير وخاين موت أسعارك جزاء يخلي موت سلطان كله يخلي لازم زي ممات البال وين زي مدفع البال نجار حيزو موت يقولنا يسوع كريستوس معه لازم بموت سعيروها بوانجيلنا برهنا وسيوا وانجيل تاي بسراتيو تاي اللي موت اللي تاي الله هيوت الله مالتي وانجيل مالت هيوت الله الخام بساريو أواج مواجيو لمن تاي موت بك أتوديو لمن تاي بيسوع كريستوس يخوين تسعيريو لازم يسوع كريستوس نموت ندح سعيره خاينو زي ممات البال قام سيو زي ممات موت اللي يقول له هيوت زي مدفع اللي يقول له هيوت نزل عالم بهيوت منبر موت البحر نجر ليلا وقعون يلا حساون يلا موت البحر نجر اسو زي ممات يبقى لازم ازو خمايو كنا خلنا اما تاقويتنا يسوع كريستوس كان مجمره كنا خلنا نهيوتن زي مدفع يموتيو هيوتن زي مدفع از مدر زيها حيز يموت يقويتنا يسوع كريستوس او يوحنا وانجيل مراف 1 كاراتك صح 5 5 قال الله كأوتر بعد الساعة مشة هيوت أو نبرات إتهايوت خاء برهان سب نبرات برهان ونا أسألمات يبر أسألمات خاء أي سعراني ولنا بتعمل جر من رأيه لمن تاي قويتنا يسوس قالي قال نايمن قال ناجزافير قال بعلتا إجزافيريو قال بعلم من نير أو إجزافير نيرو اتقال زخونة إجزافير زخونة يسوس كريستوس والد لازم ندرزيك ما تخلى هيوت حيزي موتيو زي هيوت زيادة ما لك ساعات خلو كابس أسألمات هالتكبر التشاجر يا لا من تلا برهان التبره مالتي سلازم قويتنا يسوع كريستوس حيز المسألة هيوت حيز المسألة من يدخلاتنا أيو نزيوني قدما يوحنا مراف 1 كأطر 1 كسا خلطة جميرو يوحنا حواري بملغ تكصحف خلطة تايلو سلاها نا هيوت قال نقرأكم ولنا اتنا هيوت قال تلقورنا لاتسنا يأيو لرأنا يأيو لسمعنا يأيو يبل إذن نقرأكم لنا نؤجلكم لنا نوسركم لنا نعم تاي قال نا هيوت قال تاي حزر مسألة قال هيوت حزر مسألة قال
قال سجا كون خلها هيوت حزي أنا حديرو هيوت خوني أنا بيتسنا خوينو زمدنا خوينو أنا كحدر خلله هيوت خوني موتيو سلازي يسوع كريستوس المسألة هيوت كون لنا كبزح لنا كتترفرف لنا أي موتيو سلازي هيوت مالت ما تايو ناي موتها تسقراريو نموت زصارر نموت زسعر تاي هيوتيو هيوت من حال يخونو موت البالي اللي مالتي حارسب بهيوت ينبر لي مالتها ايموتي مالتي اني بهيوت سلازي هيوت حيت كما تخلو قيتنا يسوع كريستوس زي مومات البال ነገር لكتف يموتيو مومات البال ነገር كتف يموتيو زي مومات ما قصل يموتيو زي مومات ማለት بهيوت منبر مالتي سلازي نعنا سوسلنا هيوت حزلنا يموتيو ما عادي توصلنا اسكا لوروم نملس مو لمناي باولوس ملختن نملس اوروميه مراف حموشته خمس دقائق ينغرنا بزعاتنا قدما ادمن بزعاتي خلاي ادمن ناتنا هيوت تاي خوين نيري توسيد نيري سلازي تلتوسد هيوت يو غيتنا يسوع كريستوس حزوو لازم مدري زي موصي معناتي اورومي مراف حموشته كقطر 12 كساع 20 حالي زلو لا تنتنا نخد تايبس تاي ليبرهلنا بزعات هيوت حزم ممصو يسوع كريستوس لمتى التوسد لنا هيوتينا عنا تاغيرنا ملسنا بسنك حدا سب حطيتنا عالم اتوه بمكنات حطياتون موت مصه كلاتهم سيزبدل دما موتنا كله سب تحلالفه حق موسى قدمي ممصو حطيات عالم نبره انت خونا اب تحجز ينورل حطيات كم حطيات يوصر النبره موت غنا كادم جميرك ساع موسى كاوتم كما ادم تزاز بمتحس حتى زي غورغو نغيس نبره ادم خا مثالي اتكمص زلو نبره يبلنا ابزا كفل زي كنرخلنا كاوتري 12 ساعه 14 بسنك حدا سبي موت إلى عالم يلولا بسنك بزحات يخونه موتيو وي بسنك ناي يخونه موتيو بسنك تاي مجمرتا ادم ناي مجمرتا سب موت يخونه اتيلا مدري لا بادم مخنات كاتخول دما كا ادم سولد كله موتا يخونه يولدو ስለዚህ كموت موتا يخونه يولدو ስለዚህ كسب عالم كله موت يغز نبره معناتي حزون موت يغز له يمدري بمن لخون بادم لخونو ويدما دق ادمنا إلهم لا امن سبات كامنا ادم زرينا لنا إلهم لا امن سبات جينا لاب كريستوس لي حلفوا كريستيان لي يخونوا بالمنفس قدوس حيلي كاغزابيل لي تولدوا داغم لي تولدوا سبات خزونا ادم يمدلو ስለዚህ ሞት ይልገዘም ማለት እዩ ስለዚህ ሞት ሞጽዩ ይሉናል ሞት ነሩ ሙማት ልባል ናብራ ይምነሩ ነሩ ሙማት ነሩ በቃ ተሓደ ሞት ድሕሪ ይቅጽል ሁሉ ቃ ናይ ሞት ስልጣን ነሩ ማለት እዩ ሙማት ልባል ግና ጸጋ እግዚአብሔር እቲ በደልን ሓደ አይኮነን በበደል ሓደ ሰብ ብዙሃት ከም ዝሞቱ እቲ ጸጋ እግዚአብሔርን እቲ ብኸም ዝተዋሃበ ናይ ሓደ ሰብ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተረኸበ ውህተ ጸጋ አው ብዙሃት የመና በዚሑ አሎ ታይ ህይወት ስለዚህ ኢየሱስ ክርስቶስ በአዳም ተወሰደና ህይወት ወይ በአዳም ስንክል መጻ ሞት ስዒሩ ህይወት ክመና ይሞጽዩ ትልተወሰደና ህይወት ታገርልና ክምንሰልና አብኢድ መንሰል ሆነ ህይወት አብኢድ እግዚአብሔር ስለዚህ አብኢድ እግዚአብሔር ነበረት ህይወት ወይ ድማ ላብ እግዚአብሔር ተወሰደና ሰባት ህይወት ካብ እግዚአብሔር ሒዝዋ መን ሞጽዩ ኢየሱስ ክርስቶስ ሞጽዩ ስለዚህ ህይወት ሒዙ መጻ እታ ህይወት ድማ ብርሃን ሰብ ነበረት ለብርሃን ድማ ለጸልማ ታገወረ ሰዓራ ጸልማ ክስዑራ ይግልን እዩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከመጽኸል አናና ዓለም ብርሃን ይሊ ሞጽዩ ከብሪ ሞጽዩ ኣብ ልብና ብርሃን ይሁን ለበለ እግዚአብሔር በወድ በኢየሱስ ክርስቶስ እዩ ስለዚህ ህይወት ሒዝልና ሞጽዩ ለበዛህ ህይወት ካብቲ ሞት ለዓል ለሸንፍ ህይወት ካውጣተ ሽድሸ ጀምር ድማ ከምዚ ይብል እቲ ብጸጋ ዝተረኸበ ህይወት ወይ ድማ ውህብቶ ከም ሰዓቤ ናይቲ በሓደሰብ ዝመጽሓተት ኣይኮነን ከመ ይኾነይ ሞት ሒዙ ሞጽ ይሱ حزقنا هيوت حزي موت يسوع كريستوس بحدث حدث زما صفري كنا يسعبه دحر بز حتى تتوهب صقا خا صدق افري يبل موت بسنك حتى حدث كم نغسه اتم بزح صقا እግዚአብሔር موت صدقن زرخو دا بتحدث يسوع كريستوس اب هيوت خندي اولصوم زينغسو يبل بحدث سبب البال مدراو بلخونه فطر زمص موت نخل عرن تغيرو غزيو اطرقلي وا خلا بموت ስለዚህ እዚህ እኮ ላይ ሁሉ ሰው ተሐላለፈ حتى تحزن المص بحدث سنكدما موت لبزح كل سب ካብ ሰማይ ለመጸ ወደ አምላክ ለሆነ ኢየሱስ ክርስቶስ በስጋ አውዝ ምድር ዚ ተገሪጹ ቅዱስ ሆይኑ ንጹህ ሆይኑ ደም ወፍሲሱ እዛ ምድር ዚ ቅዱሳ ከለድማ አውዝሑ ይቅድሳ አውዝሑ ጽድቅ ይብዝሕ ለምታ ለሞት ያስዕሩ ወይ ሙማት ልባል ነገር ስዕሩ ዘይ ሙማት ልባል አምጽዩ ምጥፋ ልባል ነገር ስዕሩ ዘይ ምጥፋ ልባል ነገር አምጽዩ ንሞት ህይወት ስዕሩ ወይ እንባር ከምት ብናይ ሓደ ሰብ በደል ናው ሁሉ ሰብ ኩነኔ ዝመጸ ከምኡ ድማ ብናይ ሓደ ግብር ጽድቂ ንኹሉ ሰብ ህይወት እትጽድቂ መጸት አሓዋተይ ንሕና ሞት ባዕልና የምጻና የይ መን የምጽልና አዳም
هيوت ما بعنا ينمصي من يلمصنا كريستوس لمنتاي موت بحري لمص موت بحري يمصيو هيوت ما بمناي بحري لمص بحري ما مصيو لذي موت بحري سن مصي خوين هيوت كون بحري سن كنركب نخل نحنا نموتنا اي موت وين ما موت لاوز مدري لمص حدا اكل تخوينو نحنا نور هيوت وين ما زلالم هيوت كنبر منتان كمص لغبو بحري بيسوع كريستوس بزحات هيوت لهنا نغرات يلو هيوت بحري تراحيو بت هيوت لهنا يسوع كريستوس بعل منجدي حقي هيوتي انا لبل يسوع كريستوس انا هيوتكم يلبلنا ادم موت خويننا كريستوس هيوت خويننا معناتي እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ ታይለና ከቁጥር 18 ጀምሮ እንባር ከምት ብናይ ሓደ ሰብ በደል ናው ሁሉ ሰብ ኩነኔ ዝመፀ ከምኡ ድማ ብናይ ሓደ ግብር ጽድቂ ብናይ ሓደ በኢየሱስ ክርስቶስ ዝሰርሖ ስራሕ ንሁሉ ሰብ ህይወት እትብ ጽድቂ መዛት ብዘይ ምእዛዝ ሓደ ሰብ ብዙሓት ሓጣን ከም ዝኾኑ ከምኡ ከዓ ብምእዛዝ እቲ ሓደ ብዙሓት ጻድቃን ክኾኑ እዮም ሓጢአት ምን ትክበዝሕ ሕጊ ኣተወ ኣብቲ ሓጢአት ዝበዝሕ ግና ኣብኡ ጸጋ የመና በዝሐ ለሓጢአት ልስዕር ጸጋ እግዚአብሔር ይመስገን ለሓጢአት ልስዕር ጸጋ ዘየደቅስ ጸጋ ዘትግህ ጸጋ زنقاساخ ጸጋ لموت لسعر ጸጋ لحطات البدل لسعر ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ አና በዚህዎ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ጸጋ መስመፀ ታይ ኮይና ጻድቃን ብዙሓት ኮይና ሓጢአት ምን ትክበዝሕ ሕግኣት ነይሩ ከዚ ግን ጸጋ ይመና ወዚሑ ስለዚህ ከም ተሓጢአት ሞት ብምምጻእ ዝነገሰ ጸጋ እግዚአብሔር ድማ ጽድቅ ብምምጻእ በኢየሱስ ክርስቶስ ንዘለዓለም ህይወት ይነግስ እግዚአብሔር ይመስገን ንዘለዓለም ህይወት አዳም ናይ ዘለዓለም ሞት አምጽልና ጎይታና ኢየሱስ ድማ ናይ ዘለዓለም ህይወት ይብና بسنك أدم موت رانا موتيو حزن ما نموت سعر هيوت بإيسوع كريستوس مسئلنا بتعمل الجرم دمان عايز ألم هيوت مقابر ليه قر هيوت كم مقابر تنسيو سمعت لوسط هيوت زيابير مسكن سلازي أدم حتى تمسيو حتى تيمسيا موت تمسيا قلت أنا إيسوع كريستوس تيمسيو صدق أمسيو صدق ما عايز ألم هيوت أمسيا ماله سلاز بنا من صدق أنا عايز ألم هيوت ركب بإيسوع كريستوس بنا على صدقي ما نمسنا عايز ألم هيوت كم سيخلي اللي من تاي بنا على صراحة يا خوني بنا على حتى تخوني موتو بنا أدم حتى يموتوا ثلاثة حزن ما بنا إيسوع كريستوس تركنا نصدق أمبر بنا على جبريل خلنا نصدق بنا إيسوع كريستوس تركنا ما نزال موت نركب آمين هو إيسوع كريستوس أدقيه أنا حتى تنيا إلنا كنا أمن خلنا صدقنا ها إيسوع كريستوس يخون معلتي زابير مسك نموت سعيره ويبل بتعم جر نموت سعيره زي ما تمسيو زي ما البال مستير تاي زي متفق مالتي كوي بك حدث كاب زابير كله دخله بإيسوع كريستوس آمينه داقم كله دخله لزر العالم اللي متفقيو لزعلم هيوتي توليد لزعلم هيوت بحق انت داقم توليد خوين سبا يتفي لمتى نزي متفايو لزعلم هيوت توليدو قيل متاكل توليدو جيو تزتراتر نجر كاب زابير التولد هيوت اللووداو ولد زابير خوين يملالس داو داقم توليدو بتداقم تولد المستيرها يملالس داو لمتى للي متفا زعلم هيوت المرخاب بإيسوع كريستوس مؤمن يدلي سب لكي يتقف ندحل له خوين بإيسوع كريستوس كامل الله أنا نزعلم هيوتي اللي سب ندحل خوينه أبجنة أمن قسمت كنا بريال زعلم اللي سب خوينه بإيسوع كريستوس كامل الله دحيل ما داقم كل ديو نزي متفقنا نزعلم هيوت كأجزاء كل ديو أو قد ما كورنثوس ملاف أسات حمشته 5 دقائق على الله وطرح 5 حدي كسا 5 شدشتي أسات حمشته ك5 حدي كسا 5 شدشتي 5 يبل إنه مستير نقولكم الله خوي زي مو ما تاي مستيريو بتعمل جرب مستير مالتي سب هم جرب إلي موت هم جرب إلي تف كبر يخلي مستيريو زي مستير زي لما عندك نقولكم إياه كم أنا مسام بمنفس كل شيء تصحفه كم هو كم كل شيء باولوس تصحفه ملختي مستيريو مثلا اتناي مود أتا ملخت مستنفعة خلتنا بحنسا بقصة عينك الوقت ينبر خلتنا عندك سنينا عين موترينا مالتيو اتي ملخت كنفعي موت موتان دم زي موت خوينام كتسيام موتانها زي موتو نزل عالم موت البالا اتم دقيمه لا يمصل معلتك مسيو مستنسو بقى تنسو يمكن ور نزل عالم مالتي نحنا اول كنوطينا اتزطف زي يطف اتمواتا زي موت كلبس يغبايو اتزطفتاي زي يطف سبنتنا بعرضي زطف سبنتنا زي حالفوها خالي لا يطف خدان خالي لا يحلف خدان كنخداينا كان سمعنا مسا نزل عالم لا يمطفى ندحد لخينو لا يطف خدان يدلينا اي وزي بمن يركب بإيسوع كريستوس بمن كاب إيسوع كريستوس أخالي لي متفا كم تصيي خالي كل تفا أي كل دم كتفنا يلبس قلت له إيسوع كريستوس اللي كان تف اللي كان موت زي مو مات لبال زي متفا لبال هيوت لبال حزم مسيو زي تمسكنا يهون اتزطف زي تف اتمواتا زي موت مثل بس شعو موت شنيفته وحاته
ተባሂሉ ዝተጻሕፈ ቃል ፍጸምዩ ኦ ሞት መውጊእኻ ኣበየሎ ሲኦልኸ ኣሸናፊነትኻ ኣበየሎ ናይ ሞት መውጊእ ሓጢአት እዩ ናይ ሓጢአት ሓይሊ ከዓ ሕጊ እዩ ይብል እግዚአብሔር ይመስገን እዚ ልባሃሉ መዓልቲ ክመጽ እዩ ማለት እዩ ልደይ ምጥፋእ ለዘላለም ሞት ኣበየኒኻ ሲኦል ኣበይ ማንኻ ለሸነፍኻኒ በኢየሱስ ክርስቶስ ኣሚነ መንግስት ሰማያት ኣትየ በቃ ደሓናኹን እንውላሉ ሞት ክመጽ እዩ እዚ ለና መን ኢየሱስ ክርስቶስ ስለዚህ በመንፈስና በነፍስና በስጋና ለዘላለም ልደይ ምጥፋእ በኢየሱስ ክርስቶስ አሚንና ዳግም ክንውለድ ይግባ ማለት ንምንታይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ልሞት ስዒሩ ህይወትን ዘይምጥፋእን ህይወትን ዘይሙማትን ህይወት ማለት ሞት ለይብሉ ናይ ዘላለም ህይወት ሒዝልና ሞጽ እዩ እዚ ድማ በወንጌል ሰሚዕና ኢና በወንጌል ገይሩ ስለ ለብርሃን ለውጽኦ ማለት እዩ እግዚአብሔር ተመስገነ ይሁን ኣብ ዕብራውያን ምዕራፍ 2 ድማ ከምዚ ዝብል ቃል ኣሎ ዕብራውያን መልእኽቲ ዝውን ናይ ጳውሎስ መልእኽቲ ኣብ ምዕራፍ 2 ካብ 14 ክሳብ 15 ከምዚ ይብል ምዕራፍ 2 ዕብራውያን ካብ 14 ክሳብ 15 እቶም ውሉድ ንዓና ማለት እዩ ክርስቲያን ዝኾኑ ወይ ድማ ዳግም ተወለድና ሰባት ስጋን ደምን ዝለወሱ ሰባት ስለ ዝኾኑ ኢየሱስ እውን ከማቶም ሰብ ኾነ ንሕና ስጋ ስለለበስና ኢየሱስ እንታይ ኮይኑ ስጋ ለዊሱ ስጋ ኮይኑ ማለት እዩ ቃል ስጋ ኮይኑ ኢየሱስ ከማቶም ሰብ ኮነ እዚ ከዓ ብሞቱ ነቲ ኣብ ልዕሊ ሞት ስልጣን ዘለዎ ዲያብሎስ ምንት ክስዕሮ ነቶም ብናይ ሞት ፍርሃት ሙሉእ ዕድማቶም ብባርነት ተኣሲሮም ዝነበሩ ከዓ ሓራም እንትከውፅእ ኢሉ እዩ ይብለና እግዚአብሔር ተመስገነ ይሁን ልሞት ስዒርዎ ማለት እዩ ንሕና ካብ ናይ ሞት ፍርሃት ካብ ባርነት ናይ ሞት ፍርሃት ነፃ ወፂና ማለት ሓራ ወፂና من يستلم لموت استلي يفرح من يسب أمدري من الموت اللي يفرح بقى أنا قاعد يكموت دحرنا قاعد يكموت ما أزي يكموت لعمت هذي يكموت بس 3 عمت هذي يكموت عندي عمت كلين يخلق أسألي كل سب أجند بوزع جزيت أي موتي كموت كخلينا قايف لتيكو بس موتي لو كل عالم بقوله موتي التشتت حرقة مكينة عنيو بحر مطلع عنيو التفاعلنا أجرنت جس كلنا عنيو بارنت عنيو أيت أنقلتني أسمعتني تات نايد فاتن نايد جمتي سرحني نقتل سيدان ها كقتلي موتيو كحردي موتيو كغزفي موتيو سيدان أزم درزي زيهم كلهم منيو سيد كل سب فرحتي النبر بيسوس كريستوس لأمنا سات نحرد أهلنا خوينا قنا ها ناي موت فرحت البار كاوشتنا كوتس الله ولا منتاي نزرع عالم يوت عيسى لما سيد كريستوس هم غيره لموت سعير ويو سيد بسجا ولا كاتم وتها سجاها زي يتأفك سام لبس كسام تنسى أمير تصبي خلي سجاها نفسنا الممسك زي وريات صنع سلازي أمورة تنسى زجوايا كل سب كتنسى خلا لما تقول سب كتنسى خلا لا يتأفك خدان خدينا سوينا لا يتأفك سوينا تكنواوينا الصحيح نادم زي العالم اللي زي متفهم مسك زي كنا برينا لمن تاي يسكت لموت شعير وصل خنا لموت السعارة جينا المسألة آمنا مالتي سلازي لموت شعير وإكبار خلته مالتي زي مدفع زي ممات لبال هيوت حزلنا موت يسوع كريستوس لمنتاي بيت سنا خوين سجانا خوينو زمدنا خوين ناينا سجالا ويسو نحنا سجالا بس خونا يسوع ناينا سجالا ويسو بسجانا سجالا ودقنا ناينا سجالا ويسو بسجوها لما تاجروا سعروا لمنتاي بسجانا ودقنا بسجانا لمصانا يورقت بمبلع لمصانا يورقت يو لنفسنا المنفسنا موت لخنا منفس حزنا كنو غواز غيرنا نيرو حزقناها سجالا ويسو سجانا ون نمنفسنا ول نفسنا ول خنا دعنت قويتنا يسوع سمتينا كلنتناوي سونتنا كلنتناوي أكلتنا كلنتناوي مرنتنا سبز بهال مرنت لكدحن غيرو يسوع كريستوس እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ ናይ ሞት ፍርሃት ሕዚ የብልናን ለምንታይ በኢየሱስ ክርስቶስ አሚንና ኢና በት ቤዛና ለሆነ በት መድኃኒና ለሆነ በት መስቀል ተሰቀለ ኢየሱስ ክርስቶስ ኣብ ጎልጎታ ተቀበረ ኢየሱስ ክርስቶስ ካብ ሞት ተንሱ ደማ ኣብ የማን እግዚአብሔር ኣብ ኃይል እግዚአብሔር ኣብ ስልጣን እግዚአብሔር ኣብ ግርማ እግዚአብሔር ተቀመጠ ኢየሱስ ክርስቶስ ብኡ ስለአመና ስለዚህ ናይ ሞት ፍርሃት ናይ ሞት ባርነት ህይወትና የለይ ሁሉ ጊዜ ክርስቲያን በኢየሱስ ክርስቶስ ለአመነ ቅዱስ ለሆነ ወንጌል ሐቀኛ ለሆነ ትምህርት ክርስቶስ ለተረደሰ እንደሐል ይሆኑ ሁሉ ጊዜ ክሰው ከልግባ ህይወት እዩ አናና ዘላለም ህይወት ለኒ ወል ዘለው ህይወት አለው نحن هيوت لنا أيو نامتا نايز ألم هيوت تاليخون لمدفع تاليخون لممات بقى نخين تفها بهيوت لكن نبر يسكس الموت سعر واي زاهير سمسجنا يخون أقعد ما قرنت مرافع أسد تحمش تمريسنا كعيسراك عيسرا سلسلة من الرأي عرفتنا ورنا يعنتوك كلمة لسخلنا أقعد ما قرنتوس مرافع أسد تحمشته لا عيسرا أطري كسر سلسلة زلكم لسكم خمس يبل كريستوس جنا كان موتس
بزي خاء نايتهم زموت بخر تنسى يخونه بخري كان موت متنسى مني يسكسسيو سلازي كم بحارسة موت زمسة كم خاء تنسى موتان بحارسة يزمسة موت بندي موتي بحارة بمن بآدم هيوت وين ما تنسى بمن موتي بيسكسس بحارة كم تخلاتهم بآدم زموتو كم ودما خلاتهم بكرسوس هيوان كون يوم زي سمسجنا يقول تاي كون يوم هيوان كون يوم بآدم تاي خوينا موتان بيسكسس تاي خوينا هيوان سلازي بآدم لخونا كله موت راسه كيل نبر بآدم لخونا كله زي موتي علامه بآدم لخونا كله زي موت يقرد لشتت بكرسوس لخونا جن هيوتي سبكتو بكرسوس لخونا جن هيوتي نافقتو بكرسوس لخونا جن هيوتي نورو سلازي وطرح لوجع هيوتي لشتت نا هيوت شتاء إلا لو رايموت شتاء يقولي سلازي بآدم لخونا كله موتان يوم بكرسوس لخونا كلهم هيوان يوم سلازي لمون بآدم للهم ده حالهم وينهم جنا لو كرسوس يمسحهم وانجيل بحق يترددكم ده حالهم وينهم لمون بفقر كرسوس نعدمكم لنا لمون بفقر كرسوس يتوعكم اللهم لا كرسوس كتشاجروا كآدم لا كرسوس كتحالفوا نحن دك آدم يخوننا حاز بكرسوس دك إجزاء يخوننا أنا نا آدم بهار خلص تاجرنا أنا كحدنا ينا حزين أيمن خوننا أنا كرسوس خوننا أنا بمتى بسجانا أون بسجانا بمنفسنا ترى يقولوا قول اللهم بسجاون بمنفسون بقول لنا أنا نا كرسوس خوننا أنا خذ سوينا تنازلنا من خوننا كرسوس خوني لموت يخوننا خزي لما أول ورد يخوني أدم ومنة يخوني أول ترف يخوني بإيسوس كرسوس تقدسوا بإيسوس كرسوس نسيه أما قابرها تنسيو لزال العالم نبر هيوت هيونا يقولنا يسوع كرسوس سلازي كم أدم لا كرسوس كنش تاجر يجبئنا مالتي وطلعت هذا السي جنا نفس وكف بمزرعيه أقدمه كرسوس دحر أو خلا متأتو يتوم لا كرسوس زخونه كلهم كتسيء معز أو خلا متأتو دحرية كرسوس لتنسى كساح حزي اللي دحرية كرسوس لتنسى اللي كساح حزي كساح زحزل لنا يا سكد كساح تحزل لنا يا قصت لتنسى بينو يسكسوس تراهيو كلهم ناي كرسوس زخونه معزيم أو خلا متأتو يوم كتسو كلهم قدسان قدس دنجل مريم حواريات نبيات صادقان سماعيتات ويخالت بزحت قدسان بእግዚአብሔር ለአመኑ بمولهم معزيم كتسو كموت ጎይታና ኢየሱስ ክርስቶስ مسمصه أو خلا متأتو لمتاي እቶም ናይ ክርስቶስ ዝኾኑ ኩሎም أو خلا متأتو ክትንሱ እዮም ንብለና ኣላ ስለዚህ ኩሎም ናይ መን እዮም ዘማሓዝ ዝፅዋዕዎም ናይ ክርስቶስ እዮም ስለዚህ ክርስቶስ ጥራይ ክሳብ ሕዚ ካብ ሞት ልተንስእ ማለት እዩ እግዚአብሔር ተመስገነ ይሁን ንሕና እውን ሽዑታ ክንኾይና ክትንስእና ንሕዳ ሞይትና ሃለና በኢየሱስ ክርስቶስ ሞይትና ማለት እዩ ናብ መቃብር ኣቲና ብስጋ ማለት እዩ ገና ስለለይተለወጠ ስጋና ለይጠፍ ገና ስለለይለበስና ትዘይጠፍህ ትጠፍአ ነበረ እዚ ሁሉ ታይ ኮነ መቃብር ክተርፍ እዩ كنتنسى خلنا لا يتفس قاعدنا سلنا تنسى لا يمس قاعدنا سلنا تنسى مالتي እግዚአብሔር ይመስገን ስለዚህ አዳም ታይወና በጣም ገርመኩም አዳም ህይወት ለከይ ንረክብ ሞት ይብና በሐጽር ክናገር ከሎ ብዛ አዳም ብዛ ክርስቶስ ህይወት ለከይ ንረክብ ሞት ይብና ህይወት ለከይ ንረክብ ታይ ማለት ህይወት ለከይ ንረክብ በቃ ሞይትና ለክንተርፍ አዳም ኮ ሞይትና ለክንተርፍ ይኮ ገይሩ ህይወት ለከይ ንተርፍ ለምንታይ አጽይዎ ኮ ኦሬዲ አውሪ ዘፍጥረት ምዕራፍ 3 ቁጥር 22 كسر 24 زفترت مراف 3 وطلعت راخلتك كسر 24 كو كاب جنت كبار خل ادم كو እግዚአብሔር ታይሉ بهيوت كاي ينبر منتي تمنسون نتنا هيوت كيبلع منتها كاب جنت اوصو يلنا እግዚአብሔር ቃል بدنبنا دامس خلت ነገር ادم بهيوت منتان كان ينبر خل ادمها نتا بهيوت بليع منتان هيوت كيركب تايهون كاب جنت اوصو ابررو ስለዚህ ህይወት ለከይ ንረክብ ሞይትና ለከ እንተርፍ ይገር አዳም ترى مجمع آدم السوي بقى تخيل آدم يسوع كريستوس معها موت من كي يرخبنا هيوتيونا زي أي برسم مسكنا يخون يسوع كريستوس ها موت من كي يرخبنا هيوتيونا آدم تاجرو هيوت لكي يركب موتيونا تعمل قرب يسوع كريستوس جناها موت من كي يرخبنا نايزالم هيوتيونا موت البال حزير يرخبنا بعدام كلنا موت البال ها بقى قاتلنا يو مقتالين بقى موتنا هنا هيوت كي يركب مارتي نعوسي رخزي نتي موت البال سعرنا زي موت نتي مدفع البال زي مدفع حيز موت قويتنا يسوع كريستوس እግዚአብሔር ይመስገን ይሁን እዚህ ማ ዮሐንስ ምዕራፍ 14 ቁጥር 6 ይናገርና ታይብል አነ መንገድን ሐቅን ህይወትን ይይብል መንገዲ ሐቅ ህይወት አነ ይብል ኢየሱስ ክርስቶስ ህይወት ለምንታይ መንገዲ ሐቅ ህይወት ይይሉ ለምንታይ አዳም ከጽኸለ ካብ ገነት ከጽኸለ መንገዲ ውሪ ተዓጽዩ ናብታ ህይወት ዘላታ ናብ ገነት ለከይ አትውር መንገዲ ታገይሩ እግዚአብሔር አጽይዎ እዩ
كريو غيرو سيف غيرو هل زبر حو غير تغيرو عطيو ويو ስለዚህ መንገድ ላፍትና ገነት መተይ ላፍትና እግዚአብሔር መንግስት መተይ ወን ተገር ወይ አጽይ ወይ እግዚአብሔር አዳም ተሞሪስ በመንገድ ስልክ ይመጽ ስለዚህ ዝመንገድ እሱ ኢየሱስ ክርስቶስ አይውላ አነየ ይውላ አና خفت لكم يتبري በሩ አነየ መንገድ አነየ ሐቅ አነየ ህይወት አነየ بزيك بايها نا እግዚአብሔር ዝመጽ ወላ ሓደ አካል የለን ና እግዚአብሔር ዝመጽ ማለት መንግስት ማለት ልወርስ ዘላለም ህይወት ነበር ላ ገነት ለአቲ አነየ መንገድ ሐዚ አዳም ተዓጽዩ ወይ መንገዲ ኢየሱስ ክርስቶስ መንገድ ሆይን በዓል ሞጽዩ አዳም በር ተዓጽዩ ወይ ኢየሱስ ክርስቶስ በዓል በር ሆይን ሞጽዩ ለምንታይ ህይወት ልከና من ከረኸና ሞት ልባል ነገር ልከረኸና እግዚአብሔር ይመስገን ስለዚህ ህይወትን ዘይሙማትን ንምርኻ በኢየሱስ ክርስቶስ ክንአምን ይግባና አሚና ድማ ክንነብር ይግባና ክሳ ሞት ክንእሞነ ይግባና ፍጹም ልካር ሐቅ የሆነ ኢየሱስ ክርስቶስ ወንጌል ልካር ሐቅ የሆነ ንጹህ ዘላለማዊ ህይወት ዝብ ሐቅ እዩ ሓራ ዘውጽ ሐቅ እዩ ወንጌል ድማ ኢየሱስ ክርስቶስ ጎይታና እዩ ካብ ዘረ ዳዊት ተወለደ بقدسنا منفسنا ما كان بطل تنسى ود እግዚአብሔር መሆኑ ለረጋጋጸ ተገሃደ ጎይታና ኢየሱስ እግዚአብሔር ይመስገን ስለዚህ መንገዲ ላብት ህይወት ወስድ መንገዲ ህይወት መንገዲ አነየ ይሉናል ኢየሱስ ክርስቶስ ስለዚህ አዳም ሁሉ ነገሩ ከሄድና ኢየሱስ ክርስቶስ ሙሉ ሁሉ ነገሩ ክንቀበለው ይግባና እግዚአብሔር ይመስገን በኢየሱስ ዘአምን ወይ ማሐቀኛ አማኒ ህይወትን ዘይምጥፋን አለው እዚህ ከናምን ነው በኢየሱስ ክርስቶስ ለአምን ሰብ ህይወትን ዘይምጥፋን አለው أو يوحنا ثلاثة مراف وطلع 14 ثلاثة مراف وطلع 14 خمس ذيك قال له قلت أنا يسكت المسؤول على ما كنا نقول خلوا دائما الجرب خمس يجيبل كاو طلع 14 ساعة شدشة يوحنا سوقين مراف ثلاثة قلنا لنا نفوت إجن ما قال بقى كل رأي جبنا نايجزاير قال خورس له هنا خلوا بوز أمن بمن لا أمن بيسوع كسوس لا أمن نايزل العالم يوت من تكره كمبر كيت أفس كم تمسي أمد رمضان أنت من سؤاله ودسبب ما كمكس كلا لو نخيت أف حدا بإيس قصص لا من سب نخيت أف نزل عالم يوت لكن أبر زي متفاعل بهالي وقت كل يوم من مويتو إيس قصص أمسكن مويتنا إيس قصص كل وز أمن نزل عالم يوت نكرك إمبر كيت أفس إجزابير نحاد ود بيزاجير كسا زهب خندزي نعلم أفكاره يلون إجزابير سمسكن يهون እግዚአብሔር ካብ ሰማይ ለምድሪ ልወድ ለአኸ ሓረል ከይጠፍዩ ሃመ ዓንሰብ ዘአምን ሰብ በማን በኢየሱስ ክርስቶስ ለአምን ሰብ አሙን ኻን አዛለም ህይወት ታሪክ ይሆን ከይጠፍ ዳግም ተወለደ ካብ እግዚአብሔር ተወለደ በኢየሱስ ክርስቶስ ለአምን ነበር ሰብ ይጠፍ ለምንታ ለከይጠፍ ኢየሱስ ክርስቶስ ሞይትልኮ ከጥፈሉ ሁሉ ነገራት ይስዕራ ሞትክ ሞጽይ ይስዕራ ሓተትክ ሞጽይ ይሸንፋ በየርክ ሞጽይ ይስዕራ أجان أنت سيد أنت فتن وغى يسعرهم بنا من حيل بنا يسوع كسوس بس أجا إجزابير إيش نفهم بحد التوجه أخا بيسوع كسوس أجا يدحن بدم يسوع كسوس ينتصه تمام يسوع حتى اللي كأت يسعر أنت يهوى قول حتى سوينا تون كدوس بيت مغرس لخونا إجزابير بيت مغرس لخونا بنا يسوع كسوس أجا تاجورا يسعره إيش نفهم فلازم زل عالم هيوت لكي يتأفق كاب إجزابير توريجي مالتي زي ما قلت أنا يسكت لهم صحيح هو اللي متفقنا لو بقول عم نسب قدنا بيترس حزون كوزكم يا أو قدنا بيترس مرة في حدا بتعامل قرب هم عاد رست خمسة لنا يزارب قدنا بيترس مرة في حدا كسر ستة كسر وعته خمسين يسوع كريستوس كان موت بمتسو هياو تسفاز هذا هياو ما ليه موت مالتي هياو أنا إحنا إيه موتي تسفنا قنطاي هياوي ذهبنا ببزح محرته بحد شديدات ولود جبرنا ولود غيرنا ولود من ولود እግዚአብሔር نزخنا بحق تولدنا نزامنا مولادنا ونرغغطنا بمنفس قدوس حيل ننبر بصقا እግዚአብሔር ننبر عالم سيطان حاتت كل كحيدنا نملل سبات نحالنا خوينا ولود እግዚአብሔርنا ስለዚህ بحد شديدات ولود جبرنا املاخنا ابن ጎይታና ኢየሱስ ክርስቶስ ይባረክ ምስለ ንሱ ነት ዘይጠፍ ዘይበላሽው ዘይጽምሉ ኣብ ሰማያት ዳሊና ዘሎ ርሲ ክንወርስ ገበረና እግዚአብሔር ተመስገነ ይሁን ዘይጠፍርስ እግዚአብሔር ይብና ለምንታ እንጠፊ ዘዓለም ስለነበርና ንሕናውን ዘይንጠፊና ርስና ወን ይጠፊ ለምንታ እግዚአብሔር በሐድሽ ልደት ወልድና ዘሐድሽ ልደት ዝድማ ሞተ ይረኽወይ ተና መጀመሪያ ልደት አዳም ሞተ ረኽይወይ ካፍስ ጋር ሆነ ስጋዩ ከመንፈስ ሆነ መንፈሳዊ ህይወት ረኽይና ሐዚ ስለዚህ ከዘላለም ለኾነ እግዚአብሔር
بناي زل عالم مستير بإيسوس كريستوس دقوا سيل جبرنا زل عالم كنت أفين خلي النور صار استلمها ليتأف رسي هي من نايمات إجزاء مسكن سلازي أمينا ينموت نايم ودا تامر اختي زي حواتي أمينا يأكل متي قبلنا أمينا ينموت كساموت التأمامنا كن هونينا كنا أمنونا لنا إجزاء بإيسوس كريستوس لا أخو لازم تزيد لي مدفع أهوتنا كونوا له لي مدفع كن ورسي قبلنا زي تأفرس كن ورسي قبلنا سلازي دلوم دما بنتا يكودو بخالات تيموثيوس مراف خلته قطر 10 يكودو نالهم ملختي خالات تيموثيوس مراف خلته قطر 10 خمزير قال الله نحنا لكي نطف ويدما لكي نطف مسولدنا لكي نطف خوينا كنبر خمس قبلنا يناغر كسامتا كساموت مدفع لحسب سب داغم ليتولد سبي موت لحسب سب داغم ليتولد سبي فطرتاو لهونه سبي سجاو له هنا سوونها كحسب يخليو لمتى ثلاث عين سوي ولا مدري فترة سووني سجاو سووني منفساو سووني منفساو كل جسر لا يمدفع كل جسر لا سلا هيوت كل جسر زي وماتي لو جا السون هيوتي سلازي أخلات تيموثيوس مراف خلته كأطر 10 كسب 10 سلسة أمينا ينموت أمينا لما نزل على مكان نبرينا زي أفيري مسكن خمس جيبت إذا قارو زي كأطر 10 جمرة كم بويه سلازي إتم حريات نتي زل على ما خبر زوهب بإيسوس كريستوس ركب دحنات من تكرهو نقول عجس الله خيبل أيانم تم حريات لخون سوات مالتي ويد ما داقم ترور سوات كبسان لخونو إذا قالوا زي أمونيو مثلا موسو أنت متنا موسو خعب هيوت كنا برينا يبل مسمان مسيس كريستوس ندحر موتنا خوينا مسيس كريستوس لزلالمها كنا برينا بمنتاي بهيوت أموتون تساتفتني رنا خوينا أو هيوتون تساتفتينا زي ما تماتي أمسكر مسو تسقينا أنا أو موتنا ما مويتنا مسو أما قارو مسو تغيرنا أنا أتنسى ما مسو أتنسينا أي من إجزابير أبي من إجزابير ما سمعت مسو تغيرنا أي أميتنا أي إزيل الأمن سوين دحالي خوين بهيوت ما رزاله مسو كنبريو أنت تعجسنا مسو كنجسينا أنت خحدنا أي نسون كحدنا أي أنت كحدنا دمس كحدنا يسو نازل هيوت زي مدفع هيوت زي ما هيوت أنت كحدنا خوينا نسون كحدنا أمورات أنت زي خوينا نسو بعلو نوعلو كخسر زي خل أمور خوينو يون زل العالم زنبر يبل ثلاثة حواتي نحنا كلتنا بإيس كريستوس الأمنا زي مدفع أوشتنا لله نازل العالم هيوت أوشتنا زله كذا يتفزري كافت هيوت لخونا هيا لخونا أجزابير قال تولدنا بقالو حدش ليلة الولدنا لزي مدفع كذا يتفزري كأجزابير زر تولدنا كلتنا لخين تفنا نازل العالم هيوت لكلينا كل جزء بإمنة كنا بريك بقى كم عز كساموت الأمورنا مسؤول نحميتنا دم مسؤول بهوت كنا بريان زي العالم لذي لا يمدفع ويدمها هيوت ويدمها زي ومات حزن المسامنيو قويتنا يسوع كريستوس إجزاء سمسكنا يخون لذي نزل العالم إحنا كزي تفزر تولدنا له أقدنا في ترسم على فحد قطعة سلسلتنا قرا كزي تفزر قالوا نحلي تفوقينو تولدنا له زري أنا سأقول إحنا ما كنت تفين خلي نزل العالم بهوت كنا برينا إجزاء مسكن لذي بزك أرزي كنت أنا بزك أرزي كنبر حتى على ما وكحلتن كل نجار على ما وتمريت مولو كحدنا تلمس تسفنا قويتنا يسوع كريستوس هتسبنا بقدسنا بنصهنا نزل علم زي مدفع نزل علم بهوت المنبر كل جزء كنا فوق يقبلنا جزء أفير سمسجنا يكون تسجع قويتنا يسوع كريستوس مسخلاتهم يكون وصلت لجزء أفير آمين